الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والألمداح والبلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الدهى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح زلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله واسمه جبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وفوق سدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة الله شفينا مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين بالقاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وبارك وسلم وسلموا تسليما بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لي خمسة نطفي بها هر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابنهما والفاطمة ما بعدهم من نسلهم قد جاءني من قبلهم العابد والباكر والجافر والقادم ثم رضا ثم التقي ثم النقي ثم عسكري ثم مهدي هاديا حضرت إمام الخاتمة نادي عليا مظهر لدائر تجده عونا لك في النوائب كلهم من مغمد سينجلي بعزمتك يا الله
या अल्लाह या अल्लाह बिनबुव्वतिका या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम بولايتك يا علي يا علي يا علي ادركني بمحمد نبي تستغيث لنا فاستغيث يا شيخ عبد القادر جيلاني شيخ لله يا شيخ عبد القادر جيلاني شيخ لله يا شيخ عبد القادر جيلاني شيخ لله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आज की महफिल पाक में जो औरात शरीफ पढ़ पेश किए गए हैं उनकी तफसील मौजूद है। कुरान पाक 5 मुकम्मल। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम 11,400 दफ़ा। सूरह यासीन 199 दफ़ा। सूरह वाक़िया 107 दफ़ा। मंज़ल 61 दफ़ा। इस्मान नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम 52 दफ़ा। इस्मान अल्लाह तबारक व तआला 52 दफ़ा। दुरूद शरीफ 57,625 दफ़ा। दलालुल क़रात शरीफ 183 दफ़ा। सूरत कहफ 10 दफ़ा। अल तफक्कुर वल इतिबार 4 दफ़ा। सूरत इब्राहीम 6000 दफ़ा। सूरत अखलास 4430 दफ़ा। सूरत काफिरून 360 दफ़ा। सूरत अल 360 दफ़ा। सूरत नास 360 दफ़ा। अल्लाहुम्मा अजरनी मिनन नार 6000 दफ़ा। कलमा शरीफ 57,000 दफ़ा। अस्तग़फ़ार 3500 दफ़ा। शजरा शरीफ 35 दफ़ा। आखिरी 10 सूरतें 114 दफ़ा। अस्तग़फिरुल्लाह ताला रब्बी मिन कुल्लि ज़म्बिन व अतूबु अलैह 32,600 दफ़ा। आयतुल कुर्सी 5,027 दफ़ा। सूरत रहमान 58 दफ़ा। सूरत मुज़म्मिल
196 दफा, सूरत कौसर 3612 दफा, सूरत कुरैश 1120 दफा, या हय्यो या कय्यूम 2700 दफा, सुभानअल्लाह व बिहम्दिही सुभानअल्लाहिल अज़ीम 3200 दफा, सूरत तगाबन 30 दफा, सूरत मुल्क 81 दफा, सूरत दहा 30 दफा, दुआए काशा 30 दफा, दुआए अमन छोटी बड़ी 60 दफा, दरूद अकबर 30 दफा, दुआए नूर 30 दफा, दुआए जमीला 30 दफा, दरूद गौसिया 81 दफा, सूरत सजदा 30 दफा, सूरत जुमा 30 दफा, सूरत हशर 30 दफा, सूरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 30 दफा, दरूद ताज 121 दफा, दरूद सलात व नसब 30 दफा, तीसरा कलमा 500 दफा, या अल्लाह या रहमान या रहीम 3000 दफा, दरूद वजीफा 9000 दफा। इसके अलावा जो इमाम बुखारी सके वो अपना दायां हाथ खड़ा करके आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदक़े से साईं ज़रूर जन्नत का